መናሰይ ተጋሩ እዚ አብይ ታሪክን ህድርን አያታትኩም ከትግንዘቡን ከተህሉን ይላቦ ከምቶ ማያታትኩምን ሰብ ጽናዓትን ህዝባይ ፍቅርን ኹኑ ዋልታም አገርና ሀገርኩም ኹኑ ድህረትን ድህነትን ታሪክ ለምግባር ተቃለሱ ابزحر فقره تعاماتات سرعات ابييه بلعل حزب تگراي كلهم تومن بدل حزبتات زوهابو حق ان قيمات الراغفلو تگارو بمننتهم كتقعو نبراتن طريتومن كراسن كبسابسن بمننتهم كسارون كقتالون فقيدو غورر حاز منجد عصو الى منجد تات عصيو حقن حقه منجستن ادفيرو زفتو مرحتو ابص حي قتري قنصيلو صره تگراوا ايززبل ابج خايلو اشدين ትግራዋይ ክህደን ክቅተል ክጽላዕን ክጽላዕላዕን ክብሪ ትግራዋይ ዝድውን ዶኩመንተር ኣስሪሑ ኣብ ሚድያታት ወዚዑ ታይሙ ዘይገበረ ይኹን እምበር ህዝቢ ትግራይ ግና መትከላዊ እዩ እሞ ነታ ዝተቃለሰላ ሕግን ሕገ መንግስትን ይከበር ካብ ምባል ንዝደለይዎ ኣሉታዊ ምላሽ ኣይመረፀን። ከም ብሄራዊ መንግስቲ ትግራይ ንምጥፋእ ግን እንታይ እዩ ብሙሉእ እንተን ኣዋጃት እዚ ናይ ድንበር ተሻጋሪዎች ዝተቋቋመ አዋጅ ሕገ መንግስት ናይ ምፍራስ ፌደራል ስርዓት ናይ ምፍራስ ኣብ መንጎ ክልል ኣምሓራን ትግራይን ዘሎ ግጭት ክካረር ናይ ምግባር ብሙሉእን ተደሚረን ብሄራዊ መንግስት ትግራይ ዝበሃል ንምጥፋእ፣ ታሪካዊ ግዝኣት ሓድነት ትግራይ ዝበሃል እውን ንምጥፋእ፣ ህዝቢ ትግራይ ብዘይ መሬት ብዘይ ሃገር ዋነት ኣልባ ምግባር እና ብድሕሪኡ ንምቋዑ ብዘይ ኣያ ውድብ ተቕርዮሞ በቲ ወልቃይታይናትካ ነይሩ ተባሂሉ ይሕደግ በዚ ኢኹምቲ ናይ ሃይለስላሴና ናይ ሃፀይ ሚኒሊክ ስርዓት ዝቐፅሉ በዚ እውን ራያይናትካ ነይሩ ተባሂሉ በቲ ባድመናትካ ይነበረን ተባሂሉ በቲ ናይ ሕሞራናትካይ ተባሂሉ ሃገር ኣልባ ትገብሮ ትግራዋይ ማለት እዩ። ላንዴና መጨረሻ ዝብልዎ ንሳቶም ትግራዋይ ርእሶ ድኒኑ ተበቲኑ ተናዒቁ ተገሪፉ ተጨቆኑ ብድኽነት ብመሃይምነት ክነብር ናይ ምግባር ዝነበረ ታሪካዊ ሓድግታቶም ናይ ምምላስ ስራሕቲ እዩ ዝካየድ ዘሎ ህዝቢ ብፅዑቕ። ስለዚ እቲ መጥቃዕቲ ብፖለቲካዊ ነይሩ ብሰብኣዊ እውን ነይሩ ብኢኮኖሚያዊ በቲ ኢኮኖሚያዊ ከም ዝረኣናዩ እዚ ኣብ ትግራይ ኢንቨስት ከይትገብሩ ዝብል ተደጋጋሚ ናውራም ዝኾነ ናይ ዲፕሎማቲክ ማሕበረሰብ ኢንቨስት ምዝገብሩ ናይ ኢንቨስተራት ምምላስ እቲ ሃገር ምስ ሙሉእ ኢኮኖሚ ምስ ዕቤታን ኢና ረኪብና እዮም ነርና። ኣብ ክልተ ዲጂ ዝበፅሐ ዕቤት ዝነበረሉ ግዜ ኢና ገዲፍና ለመፅ ኢና። ሕጂ ክንሪኦ ከለና ኢኮኖሚ ምንቅስቃስ ማዕረ ገንዘብካ ገደብ ናብ ዝወፅሉ ግዜ ተበፅ ከም ድላይካ ትንቀሳቀሰሉ ብዘይትኽእል ብሃፍትካ ክትነብረሉ ብዘይትኽእል ሰሪሕካ ክትብለሉ ይትኽእል እቲ ሃገር እውን ኢኮኖሚ ጉዳይ ንሪኦ ኣለና። ካብቲ ዝነበረ ናብቲ ዝተሓተ ናብ ቅድሚ 83 ዝነበርና እዩ ዝምልሳ ዘሎ ኢኮኖሚ ብዓለም ተመስኪርላ ኢኮኖሚ ኣብ ክልተ ዲጂ ተሓፊሉ ኣብ ፅቡቅ ግስጋስን ኣብ ፅቡቅ ህዳስን ዝነበረት ሃገር እያ። ስለዚ እዚ ክሓስቦ ከለካነ ብክልተ ነገራት እዩ ዝርዮም። ሓደ እቲ ሃገር ኢኮኖሚ ዓቕሚ እንተረኪቡስ ዝደልየ ነገር ክገብር እዩ ኣባይ ክግደብ እዩ እቲ ህዝቢ ሓይሊ ክረክብ እዩ። ስለዚ እዚ ክዳኸም ኣለዎ ተባሂሉ ብናይ ካልእ ሃገር ፅዕንቶን ለወቅቱን ንክዳኸም ምስለን መት ሓደ ነገር ብካልኣይ ከዓ ዓቕሚ ናይ ትመራርሓ ዘለዎ ትመራርሓ ብቦታ ዘሎ ሰብ ዓቕሚ ምናእስ እውን ገይረ ይሓስቦ። ስለዚ በዚ ክልትኡ ነገራት እዩ ዝርዮም። ሕጂ እምበኣር ዘይርአናዮ ዋላ ብዙሕ ኣብ ትግራይ እውን ዘትኩረስ ዝሰኣነን ኣቓልዎ ዝብሎ እዚ ናይ ኣምሓራ ሓይሊ ብጣዕሚ ሓደገኛ እዩ ነሩ ፖቴንሽል ማለት እንታይ እዩ ዝበሃል ዳይሬክት ስትሪት ዝበሃል ሓደገይና ቀጥታዊ ዝበሃል ብስሩ እውን ሓይል ተረኪቡን ትግራይ ክሕድራ ዘይኽእል ንሱ እዩ ነይሩ። ሕጂ በዚ ናይ ቅማንት ቅልውላው ማለት እዩ በዚ ናይ ቅማንት ቅልውላው ኣምሓራ እንታይ ኮይና ተረሚሳ ማለት እዩ ኣብኡዩ ተወቂዑ ማለት እዩ እቲ ሓይል እዙ እምበር ኣብዪ ክሕድረና ይምክኣለን ከምቲ ዝነበረ ቀደም እውን ኣብ ጎንደር ጆኖሳይድ ተኣውጁ ፅንተት ንተጋር ተኣውጁ ክንደይ ተኸላዊቱ ክንደይ ሃብታም ብመሰረቱ መጀመርያ ናይ መጀመርያ ጥቃዓት ባይዘወይ ቁጠባዊ ሓይሊ ትግራይ እዩ ካልኣይ ፖለቲካዊ ሓይሊ ትግራይ እዩ ሳልሳይ እዚ ምሁር እዩ
سلستي زنا محارة أب جندر زنت أسر بزنا كل تعمت ولا قدمي زنا برا نوع أزدر على جرات وول مارس تمرد زما أسر ما عندنا إيشاس كل زق برزول مرجع يدلني له مرت عاير لني له قدمي أو مرت عاير عايز جوار تواهيلو زلم كان يقول ما ن ن بيته من قص زما سأيو ع بتعمي ع إيشبيات بتعم قلوا له زلوا وي زي ترجع زي رجوع بس بحال محارة بجوز عدي أتم حدا نعها أنت هرتام كل حدا شفته مسيو زفان نزبال كم يوم لازم زنا محارة حيل مثقرة حدا رفته هو أيو نسخة محايل أنت تقصر نيرو كهل يخير نيرو يسق يسلطم دي يسلطم من بزيه قدس مالتي إذا فيدراليزم كوميشن أنت تعيش نيرو سلازي إيش هاسون أوفر أمبيشس كوين بتعمي زي عقم إيه هو نعبي عبي كجورة يكيلين سلازي تفتينو فشل إيو زي بجبر مالتي ناي تقرا حد نتقن عبدقن أوشتن تري أخا زي عسرت حد تري أخا حنا مرسي يخوين هو مالتي إذا تقرا وترو حجرو قبل بوأوسي وزي فلت أبهما كنا أبصبوك أوان بيتوبعين نتو زي الدرادر حزبيهم جزاءتي دربتات شكونمون رجيس أمون أبزنا برلو خفو أوانو قا مسكالو تزبتات إثيوبيا حبيرو ديمقراطية إسرائيل نمه الناس آلاف دكو جبرو نمقلاس يوزمرز أمبر أب إثيوبيا نتو فيصوم خيتو الأولن صناعة حق النت عبدمو زسنك حزبيهم دابنا خوينا نويفت محورا ميديا خنكا وي سخونا تطرام كلا خطعل كلا خطا يتي وي هزي تقرأي حق مبستي كار فيدرال سرعتي كار نمين نادي سرعتي يلو تو منسي تاي نمين تنا تطو نويل نمين تنا سرعة تطو بما الناس سألات نبزح لنا تاي كي تاي طعم الناس بل بزح له أبزي بزدع مزقر مكاقن كاب هزون نام تاي زمن لسمس لكا نايت هزي تقرأي متكلاوي عفتناي حق مبستاوي سرعة نزولو حق من قصوي في رجال سرعتي كر قبل كله كابوليتيكا وبسلوتون كابوليتيكا وبهلون كابوليتيك إزبجس كابوليتيكا وبهلو مالت أبسرعة تيزامن هزتلا حزي حقي أمن تأي سرح أبسرعة خبرتا تيز سرح سخون حقسي أبسرعة خبرتا تيز سرح سلزي نهيز تجري سرعة خبرتا توي نهيز تجري بهلي انتهي بتعم معقولي نهيز لتأن حبرت سب سلز خونه حق أب حقي أمني أب حقي زي أمن حبرت سب علقي على حق زي أمن حبرة السب على لقي نحنا حقي ناي سلستشح مدارا علنا نحري لنا وي ناي العليون نحري علنا نحن كينا ناي سلستشح ناي من قصنا تاريخ علنا هذي زباي توز بهال نقول نقرفنا يا إنابر نحنا نديمقراسي كون أو أمريكا نبقريكم خذي لنا بايتوكم مصير عوته واحد كون يركوي حس هاي مالتيو كاب نحري ذن حرمة زينا حبرة السب حقي يخبر يرد رأيتي أنا بحاتات حقي يرد رأي وي جزءات حقي يخبريو نحن حبرة السب ناي محيرة ناي لو هاتنوني سلازي ناس كابتن هنا خبرتات يزخير كابتن هنا موقع لو فلسفنا يزخير بعرف سنا حق مخبر زمان أنا يتبي حق من قسمة خا نحن هذا كل مسواتي سوسة حدا ما لا من ذكر تقرأ يزخفرنا لكم نحن حق خنا خبر ربحنا خنا قوقعنا خنا خبر منتنا خنا خبر كل لمع نتأنس نركب ديمقراطية خنا سفن قايو لازم نحن قنزونا يخلي قنزونا كن حلو قلنا نتحق من قسم نوريو ولا أنا كم مرسمون بدأ ما بوتاتنا سنرك أنا سنرك على كيدان غيري أزوسرو. بطعم زقرم أب عالم وحدات بحالو political society وي political communities بحالو أب عالم شو عاد شو مانت هزتاتيهم هزت غراي كواتهم حادي زي مستني أقسم أي civilization تتحيز مثلا سرعة من قصة فترة هزبي ناي أقسم civilization من قصات ناي أقسم كو هزت غراي فتيروهم عالم من قصنات وهي هاجر يتفلتني رافت شو أجزي من قصنات فترة زبهلا زن شو عت wonderful world civilizations بهلا وطمان تركر له ناي Greek civilization له ناي Roman civilization له ناي زم من إيران نا العراق زر له وزي روسيا مسموم civilization له ناي China civilization له أو أفريقيا ناي أقسم أي سيفيليزيشن تروح سرعة منجست هاجر منجست فترة هزماتي بسرعة كم حدر جمرة زه زبزي ناي political science ناي economics ناي جبرنا مانو ناي سرعتي حرشة سرعة محدرة ناي قشة فتحان ناي فتح وهبان سرعة منجست محدارن بعلو مس بهلو مس هيمانته زخيد فترة نما جمراك زي عالم كافتم شو عادت حدا إيه
زي مالت بوليتيكال محرسب اب بوليتيكاوي محرسب زبصه بهر يلنا افريكا ولا ميدل ايست ماخلاي مراق كله قالك حزب تغاي طرحي ايتيبيا طنتاوي تبهلنا تغاي مسرات ناي سرعه منجس حيزايا سو تي كور كور ستيت تغاي ناي ايتيبيا ويناي افريكا ويناي قرن افريكا نولو كابز نورو حلف لمدت تبغيسي هذا مبزح تيجي مسح واحد تحزونه له حواحد نوع على أبزو سلطان هذوي سلز تفترة يع أقارن أفريقيا دجز أكل حد مليون سرعة زنورة بسلسة مليون هذو ترى كاوز تواتو وكبعلم توجي سنة ما نم نيوز أحيلي لقاف زي ولهم تسن البناون تخلتنا ولدهم حزامي مشان يفهم ماتي نح واحد مسمار نهذو ترى مسماري نهذو ترى مسمار مات مس بحلو مس هاي ماتو مس دمدز خير ماتي سلازي اتي مستر نايتي سعرينت نايتو لبام موخان نقول حقيف كان مقاد سلطن حزب موخان بوليتيكاوي بوليتيكال هيستوري باك جراوند سلاز فودلي تگراي بزاي ايتيوبيا ايتيوبيا دما بزاي تگراي خمكينا بزاي متور ترغوم يبلون تناي حواحد افطاطرا كطريقه خوينكا ان حزب تگراي مسلو تغارو خوينوم ناي تيغراي مسمر تحانغيطوم ناي تيغراي شنو البونا ناي تيغراي تاريك تحانغيطوم يوم برخاوت يوم بقول عتوم مات نستورد واوم تصنعاتوم تي عقلوم ناي ود ناي ولدوم يوم ويسم كاب زخون مصحفن بيون زم صوي كون ساينساوي مسمر تحيزمو زمناونت وسخون مستو علما بوليتيكا قنيت خيد مات نسطر يوم غيروما ناي هزي حد حد سبب كومنيستي حواحد ماليتي قليل انا كل زي زكاتو حواحد تقرايا ناي حق نقزات حق سالنا مالتي فري حق ظاهر هنا لو نحن حبرت سب لذي نزي نحن نحق نحلم حق زي قدام قلنا لو حق زي قدام ولا انت من منيات بفلسفنا حق تنبر مالتي لذي لا هي تقراي ناي ودابن ناي تكلم حبرت سب هو حاس بهالت امره ود فتي انت مستر سلطان انا يتهزب عندي زندار ميليسي لا نري هلا ناكو اب تاريخ ايتيبيا كد مخالوت علامات حق منجست متياسن حزب تگراي بحق بسرعه زنابرت نبري بحق بسرعه زنابرت نبري حزب سلاز هنا كاب زي زوز مت نغر حد له اب زي جهن ملس كلنا ها نمنتايو حزب هم زي بسرعه بحق زخي زلو نبل نحركنا لعلما نمسلز خفلاي جنا تواغو يملسل تواغان ايدوكو ايملسل ذاتس واي اكسبتز يملسل تواغا كقالاشي ناتو ناي بعلو كوشت زمزاي صلاي نهزو تگراي نمتقع انتاي تگير ازبل حاسيب الله بين مصيلو حقا منغستي متحس حقا منغستي مفراس زولي حقا من هزي هزو تگراي ابي ايتيبيا كم ايتيبيا يخصل مسكالوت حزبات معرنت بفتحاونت كنبر هاجرك مسرت هاجرك هانس نحر كوينو سرعات تهلينا طرحيز اب سرعتنا هنردا نخل سلازي تسرعات تطحيسنا سرعات حرزيله مس خالوت حزبات ايتيبيا بخماي كنردا نخل بخماي هاجرك هانس نخل متكل يلن ماتي سلازي تصلاي از مزلو نحزب تگراي كتكا از مزلو خا تا سرعات تفرسامو قاو الحمد لله كان اي مغوار زلمدو ناي تاريخ عملم الحزب زي بدهم بيسفلطوا مالتي حواحد سرعتي كارتبل حزب تقرا سرعتي كاري افتا سرعه مس حواحد يفال المسز تقرا ابزي اون كما ما تقرا اون قاو فيرال سرعه تتحسو تايقون حزب تقرا اي حزب تقرا بوليتيكا بسلوت سلاز فلوت يزول كوا فيرال سرعه انت تتحسو تصلا اي زمنه انت يلا رايانا تيزول كالو حمرانا تيزول بعد ما ونات ناتيزول لبتي كوي بزونا اكل اخولك خمتان اي هاي سرعه هاي سلاسينا سرعه مليك زغوروا زي تايماتي كنت ازولكها تاريخاوي غزات حدنه تگراي مدفع بهراوي كلاو منجس تگراي مدفع كلتي انت تفي خاين تگواي زبال حزبي لاندينا نمرشا تطفو مات سلازي حزب تگراي كامتا يوغس مسلكات متكلاونتو كاب قالسو زرهو لمدن كاب تاريخو زرهو لمدن تبغيسو من تاي كم استقالسه سلاز فلطن
ام متکلو صنیع زلو تا متکلو تسحیت وا وی زلق تبیل وا اثر تشوع تعمت زدقال سلون لعلمیت شح سوولون علامه ایست این هم زلو سلز فلتی نه پلیتکا بسلتی ازولو خب پلیتکا بسلت یبگس نگنا خا بدعم تقلع نه تو حدش ولد و من اسای کم حلال فزول دل مال اختی حواحتون وی بهرام من استقرایون وی هزو استقرایون سرعتی کبر فدرال سرعت ای تنکفو كل كله بينه، وتو سرعة مسفرسة، نايت سألة إيه باتري، ناوي كم زمان سلاز فلت، سلاز وحج، ناوي كم من خمس الفيت كا، كرمنا وخامم زاي خير كات تقدوه، سلاز التسرعة متكل ومحازو، بلتكا بسلتنا بتخكل كا، بتخكل كا، كم تجارون كم أتوكن ولا زدل الساعة. هزبت غراي، إن بنمك زعتي لنتك علىس. اتزمت وتسئت عوات نبين ايو ايبلن اتكسبين ملا اهزبتات والا قوان تترفى ناي حلف مسوات واقا مخبار سرعات حقن حق من قسن يسلز بلا ايو ازو خل معات حزوون قن بزقبرو سف زي بالتفاعات زي عقب سرعات بلس اقنام مرت ازا هاقر بزي مخني اقباب ان ناويحو عوشت ازدو قولو من برسلتان اهداو النت كاقهد نهزبت اقراي بهزبتات كتلا كاب مقسواسو بلعلي عبلع الهزب تقرأي سقوم تكوسريو تحنيو هزب تقرأي زيادة خالي إتيوبيا وينبر داي نبر كلاتنا نفولتا نقري كم تقدم زقلتنا لأن كل مسوات تزغف الهزبي متى أنت تزغف لكو مسوات كحزاي كيوهب النايبلا أنا خمز حلفي قبيرة إما خمز يوهب النايبلا لعلي ما نمسى باجيت بجيت ولن يرون دعكم بالكوينة زبتوا كايش مكر بيتي تباجي زازلو توم حجين ريوم زل ناس توم شعون زنواري من هالبات أنا نزي كبلو يخيلي لازقو متوغن ني حدا بهيرا سبتاقي ني حدا قجلة دفيت أبتو ميريات حتى دقاقي ممزنو قرو دعبر أوش تتحبرة تسب وش تقاتي خاقن كم زي عينة وقعي يلن زبزح قاشا خوينا نابز عادي كما تقولو نايكالي كل زيادة نايكالي كل السب از عادي نايمان كالي عادي زولو يز مسلو نعاني بزح يزي مس كالي نايكالي كل السبات عبزي نرخم يرنا اتزور ري زربان زان ري ازلنا مقالم ببيرا اتزتبالي اتزبي لك مع ردوم ازون زلو وقيرهم حلف زقبلو نديرهم هذه قلنا تدو مزالو خصاب زبال نحتقرا وين ندو مزالو خصاب زبال غيرهم سبكو اتم كان معجت غاليتنا سعرنا محل تاتين بدق خوين ناتو دفيتوني مرتي حزب لي تليت الله الى يمن بسرعه ما هي سرعه شكر انت زي كوين تخلي حزب ايثيوبيا كوم عين تاعش من الله الى يمن منالبات زي بس اللي حبرت حساب وين ما بتم سرعات جزات سرعات استلا أخو مناسي انتي نتوب زي فلتو ملك تدفع فيهم نبتز ولا يقدم نبتم تجارز بس زين برا بدلات كتب صحوقي لهم زين بناتهم دفيت دعمبر بتز تبع لنا إيمان حد قوين رقيم وما يكون أما جز بس ميديات زلو نايتهم اللي تلا عقد سلزغانو سوم بنزن زحوه ولا انت زي كوينو بناي ما انت خالي حزب ايتيوبيا ونوت سرقه ما ناي حزب تقراي اب تنك ناي ايتيوبيا صقه ما تكون زخونا امسيل كان مهنات حزب اوج انت ايو حزب تقرايس انس نمسل ايت قاليس نمسل ايه توادي ايه بعلي نما علي مرحتك مرزي تقالي سمو فمرزي ايه خالي حطي اقرب المالت كم بهر كم ها كم تقرأي كع أنس زي مرزق وحيلي أيام حضرنن كم الرزق موالو عديتات كتبخ يا أخي من أسيك موت يوم دم كفاسسي إلو كأوج كندينا يتسرد من كراس حيل مهانو كندينا ينسلطانو بعفنا كنا بريد اللي خمزلو مرأي ملكنته مرأي سرعته تزيكوين أنا خالي ترجمه لو إلي مس مهناتو أبي تبي أسس بتقرأي موديل ناي ديمقراطي موديل ناي فتحي موديل ناي سنة محدار أنت كوينس أنا
اب سلطان تقصلك اللي نسل زعمان اللي ازو وصل مالت هزون تا ايتي فلا لا ينا طرنت اواج كمصخله كلاش اوف سيفيلايزيشنز ولكو هزون نه حزب تگراي ناي بوليتيكا تگراي قدام مينستر ابي زرو يزلو بتناي ماخل عدي سنلبونا يزرو يزلو تناي ماخل زلو سنلبونا وصيحه بالتلفزيون مرح انت فراري حوا صد زبل محبرسه واي بوليتيكا ودبات كله يقولوا اب تگراي گن كوم عينت مفرح زبلص حيل حد خون قرات خون يزغورو هزي بتقراني باك فاير زبال يزغورو زله هزي وصي خبل كله نهزب تقول أشح قوي عدتات كي تبغى خا عدتات تجارو بعلن تقال استندي أنت خوين كبغى دكنا يبغى خان هز خم مالس من على تنهز ودي ساي فرع رح خوين خلنا بقى نهزب تقول إيش كم تقول خا يجك جني نانا كلاش أوف سيلايزيشن بوليتيكال كلاش أوف سيلايزيشن اللي لنا خم تقول خاتي بوليتيكال فلا لاي طرح وين كي كونس ناي سنة لبنا فلا لاي إنا تا مفرح تا ناي مش الرشة مسألة أنا كده ما يمشي سبب تقول إيش دربيا تزخد نيرو تمسا الى انا تقرا كورورا نيرو ماتي نعم ترشا خمزو نا يدرغي حوزين دبديبو ني خدمات تقراي بتا زخلا دبديبو ين زمباو زهدمه نعم ترشا نا ابي اب تقراي كوس دا زخل اعم تليو نغيرنا له ماتي لذلك تن ان زحلف خلت عامات بحبون بقطرن بليتن بمدلالن بقلصن نقاير بقالاتن بتغبار من زنزن نصر حزب تگراي ناي مچرشا چاف بصحوالو مالتي انا اب وسان موتا او وسان معرا حزب تگراي سو وسان معرا فلي لي زعمنان زي هاجر زيا دغاگيمنا ني حبر هاجر كنجبر كنبل صغا كنا معبلا شو ما هنغيرا حزب تگراي كبار واغان نخفل موسي مالتي بقلواته جن نسيكون أنتم مساهمة أنتم ولزنرنا نايز هاجر زيا ناي شجر شجر منك ناي شجر هزوت قرايكم زخانة مرحاتون هزوت قرايكم زخانة غيره زقلت على زل وقت سل زخانة هذي تقراي مسيرة غيرنا بإيكونا من ولا بوليتيكا من ولا بوتادرا من ولا بتكنولوجيا من ولا ناي مود داتا وشتنا نبقى علن نما عوللن وقت تفطير الله الي اذا امن انا مالك سلازي كنسغرينا الي اذا امن مالك سلازي نساتهم قعا زي اخم نغبر سلازي فلطو سلازي حافتو خم حاضر يخلي عدو خلم يخلي خلوط يخلي زي حزب زي ديموكراسي ابو زخونه منجد عرسو بعرسو ندرت ما حاضر قعا كالوت كابتات موديل كونني نهزو محرا موديل كونين نهزو اورمو موديل كونين نهزو دو موديل كونين عفار موديل كونين مالك ندحر موديل كوين وخا سلازي بزقني تزي كم حدر حزبتات ايتيبيا حتتي مالك او غون حزب تگراي كسلفي مالك نفتح تطوك بلي مالك ازي بناي دگه لوخ حقو زمص حايلي اب سلطان ادمي خنا وحي خلن مالك ادمي حصري مالك حزب تگراي مس تاريخون مس صبوق مسلون كم حزبي مريت حديكا منغستو حديكا هاجر البانا منغس الباغير كحمد الله كا تصاوتو الحزبي ناي مغار سرحتي زكاير نيرو ماتي با حاصيرو زين بمتاي امصيون ببروباغندا ببوليتيكا حقي بمتحس انفستمنت بمهلكال دبلوماتيك ركب كي يغبر بمغار بوردرات بمصاو ماتي اب علم اب تحت صحاي كله نحد حزب تصتلو تخل استراتيجي بمولو كيدون ويوم زي قالو مخنيات كان حزب تغري حدنت مسز بهراو منغست تگراي زغورو حدنت سلاز موكتو طرحي قارينا حالتنا حزب تگراي كم حزبي ناي منصات سرحتي زكاي ناي رود زول ايزريو كجلو زغورو فتنات اتكسو اكسمرو لي كالا بوزح نغرات نعناو اب تگراي وشتو اوراجات اندافلخا عدتات اندافلخا سبنا نحدود تاعش مو قبر زو كلهم سفتنو مصابيو امنا بز نغر زمتي امنا بز مفرر حنا بز الو اترسي عمو انت زي كوين من بر حزب تكراي العلم انا مسون فلطو يعني تقلا ساي حزبي جبنا حزبي بخمز من فرحه كم زي رعد كم زي سكون فلطو يعني كن نخمسو له ندخلي حزبي كم زي عين سكون تخسر خلي تكراي ميستري لهم نخام نز تغبر امر كغبر الى ان يامني حزب تكراي كوم يلكا سكون زخل حزبن فراريح كاين دحسكم لزخل حزبن يكون قدم مقام منم زام زي بلنا اتكن سنكنا بزي نبرو غيزي حزب تگراي بزي نغر حزب منم فرحو نز تسكنو لون غيزي اي نبرن
سلازي زياتهم زمتوا فايدة يبلهم السوم كم يلهم زرابهم جن وشتم من عنا وشتم ندق هو تغير لنا زد ما بعقلنا يتحبر تسبز من زي كيت سو كون زخلك قبل تلزق على جن في لهم ودي أم زوجته قالي بسمع زوجته قالوني تلوختهم تايم قانو زغلت قالوني كلاي أجن أزعب بلوهم من اللوم كلا باقي زي ما تيجي مزلوم ورا مرحى بر أزب تقرأ إذا خمسة رعيدون أي فلد كم عبنا جر حسيبون أو تورة تكبر تقرأي قرآن تاريخ حجرنا ما بقول سلطاننا نزخونه حاولت أقسم زرك بلا بوتايا هزي هزي دمّا ليل ثلاثة شعمت زغصرت كتما أبشر ما يدرى الشخبابي زتر خبلا انتخون حجرنا مفترتا ختماتات على من مخانا زمسكر ايوم حزون تقرأي ناشحات عمتات زوننا معبول بوليتيكا وسرعات محدروه ما نمزح دقون زمن طلونا يكونان هافتو صقون عدلون اب ايدنبر اب ايدكال اصلزي يكونان من البعض قن كولونيل ابي اندحر عري ناس انا بناي تقرأي تقرأي تدكسو نيرو قل أب عدو يلمعنا ينبرن بصفر عليه أب تاريخه ينبرن رامن تمو مالت كم تأمن تسأل أي إيو عينتي إذا وصلوا مالتي نوبل إنه مزبهال نقرأ له مالت نحن عنا خرسي نع نعسنا خرئي نوسنا قريفنا نخلقتنا نبرنا مو بقو أمرك عقاط ريو إخا تقرأي توسنا من بربارات الله توسنا مستبهالات الله بهاجر كم يجيب أجن أنا عبي حد جاء هذا لا لوتي كولي كلن مهنياته بعسبة نايدة جي زقومي برؤوس حسب زي خيل تلم زي واللي مرحي وين هيرق اللي يسمع اللي عينة تيجي مالتي سلذي اتزني حيلقن ما حبر أو مسرتوني يقولون كلنا أبي ما حبر أو مسرتي يقولون من هالبعد حد نري إلا أنا بعليت أو زي وين زي أم زخسروا زخسروا نعكبك على عدوان دسوا له أو خصم دسوا له أو مقلة دسوا له همو أب بمرحة أفريقيا ونكم يوم تملقتي بعليت يوم زما أقولها وين بزخون إذا روح حاسس عقائم مبر زخون ما حبر أو مسرتي يقولون وين أفتح زارجس وزانتا إثيوبيا ناي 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 زي منيلك زبهل ناي زي حساب تستس عار حساب يمتيني هي أهداو سرعة شفلة سرعة يمتيني سقى حسابه بعشرة سرعة ثمانية سلستن زرقة بأي مالتي خون كأي خيل سلزي زي زي كأود قيو برجس جن إحنا عبسنا ناي فقاد وأم حرت ناي كارت زي كنا بناي بعلنا كمتي على مزرعات السعارة تجارة لا تجري كما يعني إحنا وشتنا مسماريو أو وشتنا زلوا سجماتون حكم يزلوا مالتي لذي إحنا بسرون سوق مسكر لاين صبنا صخة نفسنا نربح نفعلنا ونفلت أبعلم ونتوردر بسرون زوم ودق أحزيون أنا أبنتنا كن جورم كم تجراوي أبنتنا حن جورم عين خل الزوم ناين محرة عليه أنا ودقتهم إحنا كوخس ما ويان كوينا أخبر عالم زرقة أصل أنا نون نسبك إحنا مع تنزل على هجراتين أبنتنا خوان أصغر سنة في الأبنة تكتبريها وين هي ودي تحيل تكتبريها سلذي تتقرأي كابتش أبدأ جي خونا وش تيخن وش تاوي قدياتنا نارينا نا تقربنا هم كيدنا سبن جي جاي مسيو وحد خجا جي خيلو وين ما مرسمون خجا جي خيلو أبنا يسمون جي جاي نخن برزيلنا وين نا نفعت تمهارو نا جي جاتنا إن هنكون خير مالتي نا تقرأي حد نت سن البناء حد نت جزء أتوا حد نت كلهم صي زلنا سلازي تي زلو جي قاتت جن ببق وان الحر عريمنا يتفتحنا ويا خمس سلازي لكعيو خموه زقراي فد عيقبون عيقبون يرجن نحنا عمناك على قط محرتن سناي فقادن كنت بيبلنا نحنا نتزول رجلاه ترينا ولا تصاوتات كل جيزي قالوا يوم على ما تصاوتات كوني خل قدر ما تصاوتات نايك أربعة نايك أربعة كوني خل نص بنقحتينا هنقبر نخلينا خم خنحلفوا إذا لنا يزبل يا زمن فتنات هذا اليوم جيزي زمن دقايا يروز مزيم رامر زمان أبز بتقرأ كم هو دقة أيها الرزومة زي هذا هذا بزي كده علو علام علو رأي علو صباح كوبس عزد اللي تارجيت علو ناتوم زربا نقول نبي مقدف نقبل معتون نقولين تورز جبرلو تستمالي تبدلو بالمعتك خصوصا اللي من المدن برتري زي ولا له مخنيات تمال تفتين وزحرف قولي كلهم تزب تقال صاري كل خط قال تزب وخر سبيلا تقال يسوز على فهزبي زاسوين زم نجاريت بينات أي ردوني
ትግራይ ንከባብ ሓደ ዘመን ኣብ ጦርነት ዝነበረ ህዝቢ እዩ። ጦርነት ኣይረዶን። ጦርነት ደይኮነስ ድኽነት እዩ ዘረዶ። ስለዚ ነቲ ድኽነት ክምክት እንዳሕርኪ ኢሉ እቲ ጦርነት ምንም ክገብር ከም ዘይክእል ይፈልጦ እዩ። ካልኣይ እቶም ከምኡ ኢሎም ዝዛረቡ ዋላ ከምኡ ኢሎም ዝዛረቡ ዳ እምበር ክገብርዎ ከም ዘይክእሉ ስለ ዝፈልጥ እውን እዩ። ዋጋ ጦርነት ድማ ብስዕ ዝኽፍል ምዃኑ ልዕሊ ማንም ሰብ ስለ ዝፈልጦ እዩ። ስለዚ ነዚ ምስለና ኣነቲ ህዝቢ ኩሉ ነገሩ ገሊፉ ናብ መስመር ልምዓት ሒዙ ዝጓዓዝ ዘሎ ናይ ትግራይ ኩሉ ዓቕምታት ፀንቀና ኢና። ትግራይ ናይ ሃብታማት ሃብታም ኢለ እየ ዝኣምን ኣነ። ትግራይ ሲ 600ታዊ ናይ ብሓቂ እየ ዝነግረከም 600ታዊ ብመስሒ ክትነብር ትኽእል እያ። ክውንነት ግን ክንደ እዩ? ሰለስተ እዩ ዘሎ። ሰለስተ ከዓ ሽዋ እዮም ወሲዶምዎ። በቃ ኣብ ሽዋ ኮይኖም ናይ ትግራይ ዘላል ነገር የብላን ግዛዕ ነገር የብላን ንጎንደርን ላሊበላን በቃ ኣክሱም ዳእምኒ ድያ እንታ ክትሪኡ ኢሎም ከምኡ እዮም። ስለዚ ንሕና ኣምባሳደርስ ናይ ባህሊ ኣምባሳደርስ ኣውቶሪሽ ዲፕሎማሲ ምስራሕ ይከኣል እዩ ብግልፂ ትግራይ። ምክንያቱ ናይ ዛዕበ ብትረብሓ ንድሕርኢና የኳስ ከምዚ ብናዳድ ዝነብራ ዘለዋ ማለት እዩ። ሃገራስ ብናዳድ ብመስሕብ ክትነብር ትኽእል እያ ብስነ መስዕብ። ስለዚ ነዚ ብትክክል ክሰርሕ ክእል ኣለዎ ብድፍረት እንድሕር ሓቀይና ኮይና ነታ መራር ሓቂ ክንገጥማ ንድሕር ክኢልና ክሓልፈልና ይኽእል እዩ ማለት እዩ። ስለዚ እዚ ኢና ክንገብር። ስኽን ኢልካ ግን ምርኣይ ከድሊ እዩ፣ ተወሳኺ ፅንዓት ግን ከድሊ እዩ። መንእሰይና ፍልጠት ክዕጠቕ ክእል ኣለዎ። መን እዩ እሞ ምስ መን ዘይተዋሰበ እዛ ናይ ኩላትና መንበር ዝኾነት ኢትዮጵያ ብሓቂ ካብ ሓሸዋ ዝተሃነፀት ብቐሊል ክትፈርስን ገዛ ዘይኮነትስ ኣብ ነቕ ዘይብል ድልዱል መሰረት ዝተሃነፀት እያ። ሚድያታትና እውን ንዚኣ ዝክሩ ህዝባዊ ታሪክን ናይ ህዝብታትናን ሓቢርካ ናይ ምንባር ናይ ምድጋፍን ባህሊ ንምጉልባት ክንጥፎ ይግባእ። ኣብዚኣ ክውስኻ ዝደሊ ናትና ናይ ተጋሩ ታሪክ ንባዕሉ ገና እዩ እኒ ናይ ታሪክ ናይ ተጋሩ ታሪክ ኣይኮነን ናይ ህወሓት ታሪክ 10 ዓመት እዩ ካብ ዝስንል ናይ ህወሓት ታሪክ ዛንታ ዓወት ድዩ መንእሰይስ ኩሉ ክፈልጦ ክእል ኣሎ። ካብኡ ዝበለፀ ታሪክ ይብልና። ምክንያቱ ናይ ወለደ ድሕሪ ወለዶ ዝተኸፈለ መስዋዕት ስለ ዝኾነ ኣብ ስርዓተ ትምህርትና ኣቲና ኢና ክንምሃሮ። ታሪክካ ምስ ተፅናዕኻ፣ መንነትካ ምስ ተፅናዕኻ፣ ባህልካ ምስ ተፅናዕኻ፣ ክብርታትካ ምስ ተፅናዕኻ፣ ቋንቋካ ምስ ተፅናዕኻ እንታይ ኮይንካ እሱ እዩ ዝዓበየ ረብሓኻ ማለት እዩ ንስኻ ንክትህሉ ዓንዲ ስለ ዝኾነ። ስለዚ እዞዝኛ ዓንድታት ምስ ተፃፈፈ ናይ ኦሮሞ እውን ከምኡ እንተገይሩ ናይ ኣምሓራ እውን ከምኡ እንተገይሩ ብዘይ ስክፍታት ተትኸውን ነይሩ ተሓዋዊሱ እንታይ ክኸውን ነይሩ እዩ ወይ ሃገር ልፍንቲ ማለት እያ ፌደራሊዝም ናይ ልፍንቲ ሃገር እያ ትግራይ ወይ ፌደራሊዝም ማለት ዘ ኢሴንስ ኦፍ ፌደራሊዝም ሰልፍ ሩል ኤንድ ሸርድ ኢንተረስት እዩ ዓርሰ ምሕደራን ናይ ሓባር ረብሓን ምስቶም ካልኦት ኣለካ ማለት እዩ። ብከምዚ ኢ ክውደን ነይሩ ፌደራሊዝም ሓደ ፍታሕ እዩ ነይሩ ግን መደንዘዚኡ ኮይኑ ተሪፉ ማለት እዩ። ስለዚ በዚ ንረኣዮ ህወሓት እውን እቲ ናይ ህወሓት ናይቶም ናይ ፅውፅዋይ ዛንታ ስለዝሰዓበ እዩ እቲ ሓቀይና ዛንታ ናይ ህዝብታት ግን ስለዘይወፅእ እዩ ሓቀይና ዛንታ ሓያስካ ከዓ ብከምኡ እዩ ፈሪሱ ዝኒሄ ማለት እዩ። ትጉጅለ ሰው ኢሉ ፈኸም ናለና ሃለ ኣብ ልዕሊ መቃብርና እዩ መፅኦ እምበር ምንም ኣይተኮሱ ዝኾነ ፍልጠት እውን ኣይተጠቐሙ መፅኦምኩም ናይ ባዕልትና ንባዕልትና ስለ ዘይስማዕና ከምታ ናይ ሃፀይ ዮሃንስ ጥራሕ እዮም ናፍታ ቤተ መንግስቲ መፅኦም ከምኣ እታ ናይ ታሪካዊ ትግራዋይ ናይ ምፅናት ትግራይ ከየንበርከካ ኣብ ኢትዮጵያ ከም ድላይካ ክትገዝእን ክትጭቁን ናይ ትኽእልን ዝብል ናይ ኩሉ ናይ ትንክሕቲ ሓይል መራርሓ ስንልቦና ኣሎ ንዝቐፀለ 300-400 ዓመት ወይ 100 ዓመት ዝበልኩካ እዚኣ እዩ ኣብይ ሒዙ ትግራይ ከይበተንኩ ትግራይ ከመይ ጌርካ ትብተን ፌደራል ስርዓት ሕገ መንግስቲ ኣፍሪስካ ካብኡ እቲ መሬታ ቆሪስካ ህዝባ ከፋፊልካ እዩ ትግራይ ትበሃል ብሄራዊ ሓድነታ ዘይ ዝፈረሰት ትግራይ ከምታ ናይ ሃፀይ ሃይለስላሴን ሃፀይ ምኒልክን ዝነበረት ትግራይ ማለት እዩ። ስለዚ ካብ ታሪክና ክንመሃረልና ማለታይ ማለት እዩ ሕዚ ካብ ሃፀይ ዮሃንስ 100% ናብኡ ተዓሽና 50% ሕጂ ካ ተዓሽና 50% ዝበልኩ ብሄራዊ መንግስቲ ትግራይን ውድብ ህወሓትን ታሪካዊ መሬት ማኖ ሓድነት ግዛኣት ትግራይን ስለ ዝዓቀብና ጥራሕ ተሪፍና ዘለና። ስለዚ ኣብታ ቀዳማይ ዝተሰወአትለ ዓላማ ኣላ ቦታ ብሄራዊ መንግስቲ ትግራይ ኣሎ ታሪካዊ ግዛኣት ሓድነት ትግራይ ኣሎ እዚኣ ዓቂምና ኣለና ከም ተጋሩ ህዚ እዚኣ ከጥፍኡ ንዚኣ ከጥፍኡ ዝተሰለፉ ናይ ወፃኢን ናይ ውስጢ ዓድን ፀላእት ኣሎ እቲ ቆድ ካብኡ ካልኣይ ደረጃ ከዓ ናይ ትግራይ ብሄራዊ መንግስቲ ኣሎ ኢልካ ምእማን ንዕኡ ምቅላስ ከይ ብናይ ደገ ሓይሊ ከይ
تنكف مادي مخنيات بهراوي منكس تقرأي تحرزي اللي بهراوي حدنا تقرأين بهراوي دحنا تقرأين كحلو سلزي خل مادي تقدم عند درجة بهراوي منكس تقرأي كم زرلا أمينكا نعو مسؤول تسلف كام كراسنا تو ناي أنفتات ناي تو دم ناي تو بهراوي منكس تقرأي مختل كاو تاني قدامتي أفلت أتز تبقسه أبهراوي من بهراوي ديمقراسي حدنا تمسرت ناي تقرأي النت يكنست مولنا أب ناي نا سمعت سؤال نتقرأي ناشناليزم أي تعمل تلاوات عايز غنا أنفتنا يسألتي نيوز عين نيوشتن بدم بي أصنعه أب حنت مسمار كوينو خنكت خاله له تاي في دار سرعة مين تنا تابع قلو تاي حق مقصد سرعة اللي حق واحد تاي مجلس التوزع زي اللي بهلا تقرأ يكون زي أتقبل لها زي أتقبل لها زي أتقبل لها زي أتقبل لها نيه واحد ملكته أفتح متكل ناي فيدرال سرعة تطوم ولا نهزب تقرأي وحسنا إن ناي تقرأي دحنت كده تعال قبضوا الماضي تقول تقرأني يا متكل نسان دي فرسن تخال أي تي كارد توصل تيا تيا بهراو منكس تقرأي حلاو كا خالي تخار أقدم كأجن تاني فيدرال سرعة حلي غيا تا تسأل أي وخلص قدوه نسيت تبت إيش تفرين فيك بهراوي منكس تقرأي حلو بهراوي منكس تقرأي محلاو مات بيراو حدنا تقرأي بيراو وحسننا هزو تقرأي هلو لنا تقرأي ترى راقصنا أبزن مسمار زين كعسل لو تقرأي سلازي توش تاوي نقرنا نايو عالنا ربحانا النات أتحنا مالتيو حيزوزي مالت نخالي مصر أيكونا نبع الخام من وارس أقام أيكونا نبع الخام من وارس أقام أيكونا نبع الخام صغيت كان خالي مروح حقن زي حد قينا أيو كاوزو خنو وسألنا سلازي بزوزني قمر انتا نورنا انت حسبنا تبي عند حرس فرس كوينا بين نحن الحناي نخلن انت هيدا كما انا ايتيبيا عند حرث اليوم كوينم زد ليتم ياي انا بينك حاسب زويل حيل انت موصي قلنا حنا تاريخنا خم تاريخنا خنكلا خلنا ناي مخت حبرت حسابنا حنا ولد دحر ولدو زخفلنا اي مسواتون تعوتنا حنا عوتنا خلينا بمسرت كن بزي انا كاين خل علمون بزا انت وي تصوعو خو اطمامتا اي بقى ناي بعالخا بيرسبكتيف ناي بعالخا اطمامتا خلوك خلالو معناتي